بینندگان عزیز و ارجمند السلام علیکم. شما هر یک شمایان رو به خیر و شادی می‌گوییم. امیدواریم همیشه صحت و سالی بید. برنامه نوبتی توصیه طبیبان را طریق تلویزیونی 7 ستاره منظور هر یک شمایان عزیز می‌گردانیم. در این نوبتینه مهمونی برنامه ما باشند دکتر سیلشینوس تشریف آوردند که پس از چند لحظه ما برایتان آشنا خواهیم ساخت. بینندگان عزیز برنامه را ادامه می‌دهیم. در مهمانی ما این نوبت محترم نوبهار زاهد جان طبیب سیلشناس مرکزی حمایت اهالی از بیماری‌های سیل در ولایت زود تشریف آوردند. و خب معلم عزیز تشریفتان را خیر مقدم می‌گفتیم. و من اینجا بسیار می‌خواستم چون آغاز صحبتمان از محض بیماری سیل آغاز شده باشد. اصلا این خود چگونه بیماری است و آیا از همین نمودی بیماری نفری که به این بیماری گرفتار می‌شود ترسیدنش ضرور است یا نه؟ خوف و خطر این بیماری به سلامتی نفری که به این بیماری گرفتار می شود. اولا السلام علیکم بینندگان گرامی، من از همه شما عذر میپرسم برای که کمتر ناتاب هستم، آوازم ممکن که دغل براید. من اولا از شما مینه‌داری خود رو بیان میکنم که به برنامه ما رو دعوت نمودید. چنانه که شما گفتید بیماری سیل این بیماری سرایتی بوده، از شخصی بیماری سیل گرفتار شده بر شخص سالم طریق هوایی قطرگی میگذارد. این البته بیماری سرایتی است. وقتی که در یک عائله یک نفر به بیماری سیل گرفتار شد، حتما خف گرفتار شدن و دیگر اعضای عائله بلندتر هست. بیماری سرایتی است، از شخصی بیمار به شخص سالم طریق هوایی قطرگی میگذارد. از این بیماری ترسیدن لازم نیست، برای که در سالهای پیش بود که تبابت این بیماری نمیدانستن آدم‌ها، یا که هر چیزی که میافتن میخوردن، مثلا قورباغه یا که سگ یا که کرمور، همین چیزا میافتن میخوردن، مردم خودش تبابت میکرد. در حاضر باشد تکنولوژی ترقی یافتگی، داروها کشف شدگی، داروهای نو به نو کشف شده ایستاده است. این بیماری تبابت شونده است، در حالتی که سری وقت مراجعت کنند، سری وقت دریافت کنند، داروهای طبق مقرر کرده طبیبان اگر سری وقت استعمال کنند، این بیماری تبابت میشد. این بیماری ترسیدن در کار نه، از ترسیده از جامعه دور کردن همون بیمار هم لازم نیست. در بین خلق ما همه خیلی وای ماندگی که اگر همون بیماری سیل گرفتار شد و دخترش کلین نکن یا که بعد دخترت نته یا که تمام وای برای وای کانسر سویتا خیلی وای نیست. این اندیشه ها خطا. این بیماری سیل تبابت میشه. این خطرناکیش در همون 2-3 هفته اول قبل داروها می باشد که حتما مثل تبابت بستری میگیرد و در خانه تبابت میگیرد. این سرایت شویش بوم میشود و رنگ من شما آدمی سالم گشتن میگیرد. و اینجا معلومه خیلی خوب قید کردید. عادتا اگر ما به اصطلاح دیگر گوییم، چون توبرکولوز هم مشهور است این نمود بیماری و اصلا میگوییم خیلی که البته خوب قید کردید پیدایش این بیماری از چیست؟ اگر گوییم در عائله همه سالم هستند و چون الکی پس از چند هفته گوییم یا ماه گوییم به حرکتی به مداری سلفه های پای گوییم و چند علامت و نشانه های دیگری میبینند که وقتی میروند و دکتری عائلوی تشخیص میسپارند و خوب میگن خوب میشد یک مرتبه شما با همون بیمارخانه بیماری های سیل رفته تشخیص میسپاریدید و انا دیدید همه به ترس و به آوازه و به هر گونه حالت ها گرفتار میشوند. بیماری سیل از دیگر بیماری ها کمی فرقیتش هست. مثلا ما اول باید تاریخ این بیماری ها رو به نظر گیریم. اولین مراتبه سال 1988 این بیماری رو در عالمی آلمانی رابرت کاخ معاین کرده است که در یک دهات خردک که اونجا فقط هم بسیارتر به این بیماری گرفتار بودن، آدم‌ها نمی‌دونستن که چه بیماری. همین اولین مراتب همین عالم همین بیماری رو کشف کرده است. با اصطلاح دیگر چوبچه میکروبی کاخ نیز میگویند اینا و نام همون عالم گذاشته شدگی. بیماری سیل علامت‌های مخصوص خود را دارد. سلفه زیاده از 2 هفته، حرارت بلندی از 2 هفته زیاد، حرارت بلندی اساساً سوبفیبریل نمیشد 37-38 درجه، عرق کنی شبانه، بیمداری، به اشتهایی. وقتی که چنین علامت ها سر می شود در اثر بیماری،
همه بسیارتر فکر میکنن که مثلا راه نفس شما زدگی به طبیبان مراجعه میکنن. طبیبان اول مثلا توابط ضد التهابی میگذارن، در دوام 2 هفته میبینن که این افکت نمیتید، بعد به طبیبان سلشناس روان میکنن. در حالت عکس رنتگنوگرافی 6 ها گذراندن شبه به بیماری سل شود. تحلیل بلغم بیمار برای مقرر کنی چوب میکروبی کاخ گرفته می شود که این اپارات نام دارد جین اکسپرت و در حالتی مثل اینکه میکروبی همین توبرکولوز هم یافته نشان میدهد. این جدای هم حساس، جزئیات نیستش بلند. در حالتی که معین شد که میکوباکتری توبرکولوز در تحلیل بلغمش هست و میکروسکوپی میسپرد. میکروسکوپی معنیش اینه که چقدر پهن کنی همون خارج کنی این میکروب نشان میده. اگر خارج کنی میکروب بسیار باشد حتما به توابط بیشتری فرا گرفته میشه. اینجا معلم خیلی خوب قید کردید خارج کنی وقتی که چون از نفر معین کردن تشخیص معین کرد که آغاز گرفتاری بیماری توبرکولوز یا خود سیل است، آن همون مسافه باید چند سانتی متر یا متر تشکیل دهد تا اون یکی نفری سالم از اون نفری بیمار او نیز گرفتار نشود. مسافه باید 1 متر را باشد، 2 متر باشد یا زیاد از این باشد. وابسته به пространство و وابسته به محیطی که همون آدمی سالم با آدمی بیمار گرفت هم صحبت میشه و که اگر пространство مثلا باشد محدود باشد، زکریتی باشد، اگر که ونتیلیاتsia ناز نباشد، هوا گردشی هوا ناز نباشد، اگر این چند قدر که بسیار کانتاکت شد همون قدر خفی گرفتار شویش بسیار تر است. نو اگر مثلا ما پریمیر 5-10 مینوت بیماری سلختی هم صحبت شدیم مثل راستیانی 1-2 متر باشد، این خفی گرفتار شدنش کمتر است. وابسته به همون محیط، وابسته به مهلتی هم صحبت شدن یا که در یک جا زندگی کردنی همون بیمار وابستگی داره. به اینجا معلم گفتم میتونستید علامت‌های مانندی ان همین بیماری یعنی باز با کدام بیماری ها نزدیک است؟ مثلا گوییم حرارتی بلند یا گوییم شبا هنگامی خواب عرق‌های پیاپی کردن تنهای انسان یعنی جسم انسان یا این چنین گوییم قای کردن یا اینجا باز علامت‌های دیگری هست که مانندی دارد به یک بیماری دیگر. مثلا ما گریپ به نظر گیریم، اگر در گریپ هم حرارت بلند میشد، سلفه میشد، در پنیمونی هم همین چیز میشد یا که در التهاب مزمن راه نفس هم که همین سلفه حرارت بلندی دیده میشد. فرقیتش از این بیماری کمتر دیگرگونتر است که نوابسته از قبول توابط ضد التهابی این سلفه برطرف نمیشه. اگر پنیمونی باشد ما 7 روز وجه ریچینی میکنیم نازم میشه. اگر مثل توبرکولوز باشد 7 روز وای نمیگذرد. سونی تمپراتور در پنیمونی تا 38 39 40 گرادوس هم بلند میشه. در توبرکولوز این خاص نیست 37 38. بعد سوبفیبرین تمپراتور میگو اساسا شب بلند میشه. سونی بعد شب عرق کنی میشه که در دیگر بیماری ها این چیز نیست. مثل در پنیمونی عرق کنی پشتکی دیده نمیشه. بعد خراب میشه. بیس پرچینه وزن پتوه. این در چند وقت است؟ میشه که 1 ماه به وزن پتود، میشه که 2 ماه به وزن پتود. خود بیمار میگه که همین اشتهام نیست، من 4 روز به روز خراب شده است. چون که معلوم میشه در جسم خود بیمار خودش همین چیز پس میکنه. اشتها گم میشد. اگر در پنیمونی اشتها بعد از 3-4 روز واستنوید شود، در توبرکولوز واستنوید نمیشد. مثلا 7-8 روز که ما توابط کردیم واستنوید نمیشد. بعد خراب میشن، استثناء وزن میپرتاد، شب عرق میکند بسیار. بعد در تحلیل بلغمش سرازو در بعضی حالت ها هست که مثلا تا خون تفکنی هم میبیاد، خون پرتایی هم میبیاد یا که آبگیری پرده شوش پلیورید میگن، این خیلی چیزا بسیارتر در توبرکولوز خاص است. و چون از گفته‌های شما برمیاد معلم، اولین وقتی که از این نفری سالم این نمودی تشخیص رو معین کردن حتما بیمار بستری کنونیده میشود، نه مثالی بعضا بیماری هایی که معالجه در شرایطی خونه یا چون این حالت ها هم دیده میشوند. توبرکولوز فقط شوشبه نمیشود. مثال هست که پنیات در بین خلقی همین توبرکولوز شد تمام وای میکروب خارج میکرد، اوای دور گشتن دور شوه. این خیلی توبرکولوز همه ارگانیسم میشد،
фақат мӯи сару нохун намешад, дигар ҳама ҷо мешад. Агар лигачинои форма мисол намуди шӯйишӣ бошад микроб хориҷ кунанда бошад, ҳамун хатарнок мешад. Агар мешад ки намуди шӯйишӣ ҳаст, не ки ҳоли микроб хориҷ намекунад, ҳаст ки мисол сту муҳра туберкулёз мешад, пӯст мешад, ҷигар мешад, узҳои кову кишка мешад, майни сар мешад. дар ин ҳолатҳо мо гуфта наметавонем ки вай микроб хориҷ кунанда ба дигарҳо хавфнок аст. дар ҳолати бистарии қатъии беморон, дар ҳолате ки микроб хориҷ кунанда бошад, дар ҳолати мисол шакли сабук бошад, ёки очагови изменение бошад, ёки просто устуғонаш какое-то изменение майда бошад, агар метавонад табобати бистарии амбулаторӣ гирад. Агар мисол менингити силӣ бошад, сту муҳра бошад, ёки шакли хориҷкунии микроби туберкулёз тавассути лигачинои форма бошад, агар вай ҳатман мо бистарӣ мекунем. ва чун инҷо муаллима бобати стумӯҳра қайд кардед, маълум аст ки шояд дар ана ҳамун устухонҳо дард пайдо шавад, яке аз он аломате бошад. бисёртар сили стумӯҳра ҳамин хел ки резко пайдо намешад. Мисол дигар остеохондроз давоми сол аст. остеохондроз ёки диск грижа мегӯн баҳо якбора агар дард пайдо шуд, туберкулёз секин вай палочка шишта пажрат кардан мегирад, вай где-то определённый вақт дар кор, аз 6 маҳ то 1 сола. баъд беморое ки сили стумӯҳрави гирифтор шудан, бисёртар ин беморо аввал нервпатолог муроҷиат мекунад, нервпатолог лечение мекунад, остеохондроз мегӯяд, дига мегӯяд лечение мекунад ки эффект наметиҳад. баъд мо мефиристонам ки може туберкулёз набошад. аз ин бармеяд мӯрдшавии стумӯҳра ҳам дар ин дида мешавад ё он чизи дигар аст? фарқияташ дар ҳамон ки вақте ки грижа шуд ва ҳамон мояи байни дута муҳраҳои стумӯҳра камтар ба берун мебирояд, ҳамон хиряше ки дар байнаш ҳаст сар берун мебирояд. дар туберкулёз бошад баръакс вай устуғонаша мехӯрад, устуғон мехӯрда якдигараш бир наздик кара мемонад. фарқияташ дар ҳамин аст. ва инҷо бисёр мехостам муаллима андешаи шуморо оиди он дониста бошем ки баъзан бемориҳои ҳастанд ки албатта вобастагӣ доранд ба синну солу ҷинсият. ман андешаи шуморо оиди ана ҳамин донистан мехостам, оё маҳз ана ҳамин бемории сил ё худ туберкулёз ҳам чунин аломатҳоро дорад ё чунин хусусиятҳоро дорад? не, солҳои пеш мисол понятие буд ки гӯё ин фақат табақаи пасти аҳолӣ, ононе ки шароити зиндагишон паст аст, ҳамоно бисёртар гирифтор мешавад. Но тадқиқотҳои ҳозира нишон медиҳад ки ин бемори социалне заболевание ин ҳамаи гурӯҳҳои одамон шуда метавонад, новобаста аз ҷинсият, новобаста аз синну сол, новобаста аз мисол мақому мартабаи ҳамон нафари бемор. ва одатан баъзан бемориҳои ҳастанд ки муаллима аз насл ба насл мегузаранд ё ирсӣ мегӯянд. оё ана ҳамин беморӣ ҳам ба он дохил мешаванд ё на? ин бемори ирсӣ нест. бисёр беморо ки пеш мо мебиёнд, мо савол метим ки дар оила, дар авлодатон ёки дар ҳамсоя ё ёр ошноотон туберкулёз будми ё набуд мегуфта, ваҳо фикр мекунад ки гӯё ин ирсӣ аст. Не, мақсад пурсидани мо аз он аст ки алоқамандӣ бо ҳамин бемори сил ҳаст ё не. мақсади пурсидани мо бо алоқаманд буданаш. чӣ қадаре ки мисол одам алоқамандиш муайян бошад, ташхис монданам осонтар мешавад. ин бемори ирсӣ нест, аз наслу ба насл намегузарад, табобатшаванда аст. ва ба фикри шумо ана ҳамон аломатҳои нишонаҳову аввалин аломате ки аз ин намуди беморӣ гӯем бевосита худи шахси солим дарк мекунад ба таври зудӣ аст ё онҷо аввал хеле ки дар бо як андешаи хеле хуби зикр кардед, агар дар сутунмӯҳра бошад, сили сутунмӯҳра бошад, барои ӯ солҳо лозим аст. агар дар шуши инсон бошад гӯем дар тӯли зиёд аст ё дар тӯли наздик аллакай. ва вақте ки шахс ба бемори микроби туберкулёзи организмаш қабул кард, на ҳама туберкулёз мешавад. масалан дар оила ёки дар авлод ёки дар хештабон вообще одам ба ҳамон туберкулёз контакт шуд, вақте ки микроби туберкулёз ба организмаш ворид шуд ва ҳама якбора туберкулёз намешавад. мисол ҳама ба як хел якбора сразу клиника нишон намедиҳад. ҳаст ки организм бақувват, иммунитет баланд ва худаш организм ҳама хел мубориза мебарад, ва способносташ ки вай гирифта ягон ҷо изоляция кара мемонад. когда мисол шароит муҳайё шуд ва бемориҳои ҳамрадиф пайдо кард, мисол диабет шуд, фарбеҳӣ, фарбеҳӣ ҳама вақт не, диабет основной,
بیماری‌های مثل شخصانی با ویژ زندگی کنند اگر همین چیز و همراه شد یا که خرانیسک زبالیوانی ها شد استما شد دیگر بیماری‌هایی که شرایط مساعدت کردن برای هم پالش که اوج یافتن و تستر به این بیماری بعد ایمونیتت که پاس شد و بعد خودش نشون میده نه هست آدمایی که مثلا دلیتلنی کانتاکت باشد دلیتلنی کانتاکت است تستر کلینیک خودش نشون میده یک هفته دو هفته پس مثلا اوجه بیمار سلفه میکند یا که حرارت بلندی سر میشد یا خراب شد یا اشتیایی گم شدن اوجه کم کم کلینیکش سر کار میده پس که بیشتر به این نمودی بیماری گرفتار میشوند گروه های خطر هستند که زودتر به این بیماری گرفتار میشوند مثلا کودکانی تا سن 5-10 ساله شخصانی با ویژ زندگی کننده شخصانی که گرفتار دیابت قند هستند گرفتار التهاب مزمن راههای نفس هستند گرفتار دق نفس هستند این شخصان فشار بلندی باشه اینها شخصان تستر به این بیماری توبرکولوز گرفتار میشن برای چی برای که اینها به سمت سبب ایمونیتت پس ایمونیتت که پس شد سپراتیولین ارگانیسم سوس میشد این بسیار تستر خودش نشون میده و اینجا معلومه خیلی خوب خواهید کردید در بالا اگر نفری که به این بیماری سیل گرفتار شد هیچگاه هم باید اندوهگین نشوند و عصبانیت نشوند و پس گوییم اولین کاری که آن همون نفری گرفتار شده بکند البته این سپریدن تشخیص است و چون در بالا چند مرتبه تاکید ذکر کردید که این بیماری معالجه شونده است و آن همون چند وقت لازم است برای نفری که به این بیماری گرفتار شد تا اینکه پور مثال پیشینه شفا یافته باشد بیماری سل зависит از شکلش میشد شکل حساس بیماری سل شکلی مطابق گشته شکل لیگاچنوی ونی لیگاچنوی هست اگر حساس در همون حالتی ما میگیم که جنکسپت ریفامپیتسین به حساس نشان داد اگر مطابق گشته در همون حالت میگیم که جنکسپت ریفامپیتسین به استایچوی نشان داد اگر شکل حساس بیماری سل باشد و از دو مرحله عبارت است از دوره یارس شدتناک و دوره یارسان دوره شدتناک از 2 ماه تا 2 ماه دوره یارسان باشد تا 4 ماه همگی تفاوت شکل حساس بیماری سل از 6 تا 8 ماه وابسته به صلاحیت کمیسیون مرکزانده شده ولایتی گذرانده می شود اگر شکل مطابق گشته بیماری سل باشد و وابسته از سهده این سنجش حساسیت نوکی داروباری ها وابسته به کشتی بلغم تبابت میتوند از 9 تا 24 ماه دوام یابد این هم وابسته به همون نشانده‌هایی که در بیمار هست در هر بیمار ایندیویدوالی یعنی مناسبت طبیب و اینجا در کدام حالت باز نفری گرفتار شده این بیماری چون شفا یافت باز دوباره گرفتار میشه یا چون این خصوصیت ندارد این بیماری دارد برای چی نه در اگر بیمار سری وقت دارو رو قبول نکند تبابتی سری وقتی نگیرد نیکنترلی میچینی باشد مثلا یک هفته اول 2 هفته اول به دوره میخورند سالی دینامیکی خوب نشان میده خودش بهتر میکند بسیاری بیمارا ایمان نقش شدن که چی در کار دارش دیگه دارو خوردن گفته بسیارش داروش نمیخورد یا که بیزات وست نیست خود همون سلامتیش مثلا ذهن سالم نبودگی آدما میشد که در مدت 1 سال یا که 2 سال یا که 6 ماه یا 1 ماه پس یا میشه تا 5 سال میشد که تا 10 سال پس هم این بیماری خروج یابد و آیا بودن حالتایی که در طول نزدیک 10 سالینه تجربه کاریتان نفری بیماری ماست باعث وفاتش همین بیماری شده باشد البته بسیار از فقط از بیماری سل در جهان جای دوم میگیرد اگر در جهان ما کره زمین اگر گیریم فقط از بیماری سل در جای دوم است ممکن که من خطا کنم بسیارتر فقط از بیماری سل هست در تاجیکستان هم همچنین ما مثلا در تاجیکای ما همه خیلی انسان همه خیلی که وقتی تا کسال شده اپوچک نغلطت و بانیسفه نمیرند تا همین مجبور نشود نمیرد بانیسفه وقتی که میبیاید کسالایی که اوجه دوستاران اینفیلترات کلون کاورنا پیدا شدگی فیبروزای کلون هست اوجه تبابت ما سر میکنیم نه که این نورسوگی دیگر زهوبه تاثیر میرساند در یک جایگی مثال نورسوگی فعالیت کاری دل میشد های نفس میشد کاری گرده ها شده در یک جایگی بیمار میفته
و اینجا من بسیار میخواستم معلم اندیشه شما رو اویدی باز یک سوال دیگری دانسته باشیم. خب مثال می آوریم اویلی جوان است، زن و شوهر جوان هستند و چون علاقه گوییم از دو یکی همین علامت ها رو میبینند و چون تشخیص میسپارند، تشخیص معین میکند که گرفتاری بیماری سیل یا خود توبرکولوز رو معین میکند و باید آن همون من بعد آنها جوان هستند، حالا گوییم در پیش نقشه های زیاد دارد و باید من بعدینه گوییم اویل برپا کردن اویل داری و تولیدی فرزند را آیا طبیبان سیلشناس در کدام حالت و در کدام وقت توصیه میدهند، اگر چی زن باشد چی مرد باشد؟ هست مثال داریم ما بسیار مشاهده میکنیم که در وقت معاینه طبی که پیش از نکاح مثلا نکاح شونده های میگذرانند شبهه میکنند که بیماری سیلبه. در این بسیار شد که مثال در شهر خوجند که در ناحیه‌هایی که گرد اطراف هستند ما با مراجعت کردن از حساب همین چیزا نکاح توی هم ویرال شدگی حالت ها هم هستی و یا فکر کردن که این توبرکولوز شد تمام این آینده مثال فرزند داشتن نمیتوند، مثال زندگی کردن نمیتوند، خیلی با ما کارهای فرماندهی کردن و پدر و مادری هر دو طرف و همون جوانا فهموندیم که خیلی من مثال حاضر بیماری سیل معین شد 6 ماه تا طبابتش انجام یافته نه مثال توی نکنید تا طبابتش که به انجام رسید درش این توی میکنید فرزنددار میشد این خطر ندارد این آینده سالم میشد مثال 6 ماه طبابت گرفت بعد و 3 سال گروه نظارتی دیسپنسری میشد بعد و سنیمت میشد اساس طبابتش گرفت و این خیلی نه که مثلا این گرفتار شد اویلش ویران کردن یا که این فرزندان نمیشه این خیلی فقط فهمانده تونستن در کار یعنی درست قبول کردن در کار است، درست قبول کردن در کار که بگذار و سری نکاح پیدا شد یا که بین اویل سال اویل اگر مثلا یکم سال دویم سالی و بشیم در کدام وقت مرحله اویل داری که نباشد مثلا یا شاید بسیارتر گفتن در که این بیماری توابت میشه از پشت این چیزا مثلا جدا شدن ممکن نیست. و اینجا آیا معلم بودن در تجربه شما یا در ادبیات‌های طبی آمده است که اگر گوییم زنی که در مرحله‌های حامله‌داری قرار دارد به این نمودی بیماری گرفتار شده باشد، اگر گرفتار شدنی باشد پس بعد نسلی که در بطنش است چگونه تولید می‌شود؟ ما اولش باید پیش از آنی که با خود زنی حامله‌دار گپ زنیم حامله‌داری این حالت فیزیولوژی زن و حامله‌داری این یگان خیلی زباله مثل نیست نه وقت که زنی که حامله‌دار شد و خواهید نخواهید سال ایمنیتش پس میشه در این وقت مثلا میکروب توبرکولوز تستر میخواد یا که در ارگانیسمش باشدن و این چیز اوج مییابد نه در بسیار حالت ها همین حامله‌داری از شکل وزنی توبرکولوز در همون زن پیشگیری میکند برای که دیافراگم بالا و زیر میکند اگر کاورنه‌های هم باشد روز شده زن به کمتر یاردم میتید نه وقت در وقتی که اگر حامله‌داری زن معلوم شد که بیماری توبرکولوز هست این یگان ویش نیست خطری ندارد ما داروی سرکرم میگیریم داروی دودم میگیریم داروهای توبرکولوز از پلاتسنترنی بریر نمیگذرد یگان خیلی کودکی در بطنش بودگی خلل نمیرسونه که ضررش نیست естественный род خود تولد کرده میتوند کسر باشد اگر مثلا پکزنی از طرف گینکولوگ باشد که کسر میکنند یا اگر رودی فیزیولوژی باشد تولد کردن میگیرد آینده کودکش وقتی که تولد شد خیلی که ما گفتیم این وزدوش کابل نمیگذارد و ردوای پوتپوتی نمیگذارد وقتی که تولد شد ما یک بار اسموتور میکنیم سو نشانه های بیماری سیلکی نیفتیم تمام یک سال نبودن میمونیم ضرورت باشد اگر توبت پیشگیری کننده در کودک میگذاریم نباشد یگون خب و اینجا بسیار میخواستم معلم اطراف این موضوع صحبت کرده باشم. من بوری کامل دارم که باز یک صحبت با یک دیدار ما نمیتوانیم اطراف پر این بیماری تمام اندیشه های شما را تا بیننده عزیز رسونیده باشیم و در فرجام توصیه و مصلحت های شما بهره بینندگان عزیز. مرحبا. من به بینندگان عزیز گفتنی بودم که در حالتی که چنین نشانه هایی که من گفتم اگر چنین نشانه ها در خود در اعضایان عائله خود در یار و دوستانتون در همسایه ها در کمی که مشاهده میکنید زودتر به طبیبان سیلشناسی محلی خود یا که به طبیبان عائلوی محلی خود مراجعت کرده با مقصد دریافت سری وقتی این بیماری به ما کمک کنند و خود و اطرافیان را از چنین بیماری ایمن نگه دارند به طرز حیاتی سالم مشغول شوند. همه وقت
صحت سربلند سربلند باشن. و اینجا البته باز همون اندیشه آغازی که صحبتمون رو اظهار کردیم، میگم اگر در حالتی که تشخیص معین کرد که گرفتاری بیماری هستن هیچگاه نترسن. این بیماری گوییم تبابت شونده است که از نسل به نسل نمیگذرد. برای اشتراکتان عرض سپاس میکنیم. و خب تماشاگران عزیز و ارجمند اینجا رسیدیم ما به فرجام برنامه. باقی با امید تنصیحاتی و دیدار دیگر با هر یک شما خداحافظی میکنیم. سربلند و سالم بمانید.